السلام علیکم، امید ہے تساں سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو۔ کل اساں ویڈیو لئی ہے اویس ملک دی، جیڑھا لاہور وچ کھڑ کے، ہݨ وی ایں ٹائم اساں لاہور دے وچ موجود ہیں۔ اڄ ساکوں تریجھا ݙینہہ ہے اتھاں لاہور دے وچ، ساݙی سݨائی سݨی ڳئی ہے۔ ساکوں سی ایم دے نمائندہ رات آئے اویس ملک دے کٹھے، مطلب کہ میں اوندی ویڈیو وی بݨائی ہے، ہݨ لائیو وی میں پیج دے اُتے۔ تے خاص کر جیڑھی محبت ہے، جیڑھا ساکوں دل جوئی نال، محبت نال سݙایا ڳئے، شفقت بھائی آئن، شفقت بھائی ساکوں سݙائے، اتنی محبت ݙیندے پئن کہ میں اگر جیندے موئے، جیویں اویس ملک آکھے نا، جیندے موئے جتنا وی میں شکریہ ادا کراں، میݙے کن مطلب کہ میں اوندا احسان مند رہساں، پوری زندگی میں احسان نہیں لاہ سڳدا۔ ٹھیک ہے، تے اویس ملک وی میݙے نال ہن، جیڑھے میݙے نال آوݨ والے ہن، ٻیا ننا پھول ہے، اوندے توں ملوے نا۔ تے جیڑھے جیڑھے میݙے نال آوݨ والے ہن، اے اویس صاحب ہن، ہݨ تیاری تے کھڑے ہیں، گݙی آندی پئی ہے، مطلب کہ اوندی گورنمنٹ دی۔ او ساکوں اتھوں چیسی، چلڈرن ہسپتال نیسی، تے ہیٹھ اویس ملک کھڑے۔ ٻیا ساݙے نال آوݨ، اتاں ݙے شاہزیب۔ اے شاہزیب دا اوندا والد ہے۔ ہݨ ساکوں گݙی نیسی چلڈرن ہسپتال، چلڈرن، انشاءاللہ اللہ دے حکم نال انہاں آکھے تہاݙا جیڑھا نا کہ اساں ویسے وی ہر بندے کوں علم ہے، اگر اساں گواہیاں ݙیوں تو ساکوں اے نہیں بھئی گواہیاں ݙیوݨا سارا اتنا، ساݙی پوئر فیملی نال مطلب کہ تعلق ہے، اساں غریب لوگ ہیں، ساݙی اتنی جان نہیں۔ اگر ساݙی سݨوائی حکومت نہیں کریندی یا نہیں سݨدی، ساݙی جرات کوئی نہ ہئی، نہ میݙی جرات ہئی، نہ ایندی جرات ہئی۔ مطلب اے وی غریب بندہ ہے، مزدور بندہ، اڄ دے حالات جیویں چلدے پئن کہ بندہ مزدوری دی حالت وچ بس صرف گھر ہی پال سڳدا ہے۔ اتنی اپݨے ہک جیویں خواہش ہوندی ہے، خواہشاں پوریاں نہیں تھیندیاں، یار فلانا کم کرو، فلانا کم۔ ایہو اویس ملک میکوں آہدے، بابا میکوں گݙی گھن ݙے۔ مطلب جیڑھی ویڈیو جیندی ݙیہدے آہدے، یار میکوں کار گھن ݙے، جی ہا بابا گھن ݙیساں۔ نہیں ہوندی اتنی جرات، غریب بندہ کیڑھے کیڑھے کم کرے۔ خوشی غمی ہر شے وچ آ ویندی ہے، 1000، 1500 نال کجھ وی نہیں بݨدا۔ یقین کرو، اگر مزدور مزدوری کریندے 40,000 تے 20,000 او ویسے اتھائیں کھا ویندے، حالانکہ ہوندا وی پردیس ہے۔ اویس ملک تے میں، اویس ملک دا ابو، اساں جیڑھے ساکوں ݙیہدے وے یا ساکوں جیڑھی ویڈیو پہنچائی وے سی ایم پنجاب مریم نواز تک، اساں انہاں دے وی شکر گزار ہیں۔ ساݙی سوچ کائنا ہئی کہ غریب بندہ تے سوچ نہیں سڳدا کہ 70، 80 لکھ روپے the process ہے، او تاں نہیں، ساݙی جرات نہیں تے نہ ہی ساݙی مطلب کہ اساں کہیں کوں آکھ سڳدے ہاسے۔ ولا ولا میں شکریہ ادا کریساں شفقت صاحب دا۔ تے میکوں حیرت آندی ہے، خدا دی قسم ہے، کہیں کہیں ویلے مطلب کہ رووݨ آ ویندے بھئی یار، جیڑھے اتنے ساݙے ملک دے وچ ٹک ٹاکر ہن، انہاں کوں پتہ ہی کونا، انہاں کوں ہوش ہی کونا بھئی ہک بچہ بیمار ہے، 4 سالاں توں اپݨی صدا کریندا آندے بیماری دی کہ یار ساݙی جان بچائی ونڄے، ساکوں صحت مند، ساکوں صحت ݙتی ونڄے، ساکوں ہور کوئی شے نہیں چاہیدی۔ لیکن تساں مطلب کہ ٹک ٹاکراں دے اُتے ہیبت ہے بھئی تساں سݨی کونی ڳالھ، نہ تساں اوندی ویڈیو لائی ہے۔ منتاں ترلے کریندے کہ یار تساں ویلے منڈے تے ویڈیو لائی ہے، میری ویڈیو بݨا کے لاؤ۔ ٹھیک ہے، ہتھ بنھ بنھ کے التجا کیتی ہے۔ اے با اللہ پاک راضی تھیوݨا ہا، اللہ پاک راضی ہو ڳئے۔ لاہور دے وچ سݨ گھدی ہے، سݨائی ہو ڳئی ہے۔ مریم نواز دے بیٹے نال وی رابطہ ہو ڳئے، مطلب جنید صفدر صاحب نال۔ اللہ دے حکم نال ہݨ اساں تیاری چ ہیں۔ دعا کریسو کہ اللہ پاک اے کامیاب کرے آپریشن بون میرو ٹرانسپلانٹ، جس دی نیت نال اساں آئے ہیں تے جیڑھا ساݙا اے ہوندا پئے۔ اگر ایندا پراسس اگر ݙٹھا ونڄے، اگر سݨائی نہ تھیوے ہا تاں اساں کیا، دنیا اگر رل رل ونڄے وت وی کجھ نہیں بݨدا کہ 65، 70 لکھ روپیہ کوئی جان رکھدے یا اماؤنٹ کوئی طاقت رکھدی ہے۔ ایویں کہ اوندی سݨائی کراوݨی وی مطلب کہ بندے ہس ہس، جیویں عدالتاں دے وچ کیس کرو تے بندے ہس ہس کے تے ہر ہی مانو آہدن یار بس ٹھیک ہے، اساں کیس ہرے ہوئے، ہر ڳئے ہیں جی، اساں جیت ڳئے، واپس ہر ڳئے، ساکوں ہر ویلے پیشاں نہیں بھگتیاں۔ تاں ایں وجہ توں میں انہاں دا مشکور ہاں۔ ایویں سمجھ ساݙی فیملی ہے، ساکوں جیڑھے ݙیہدن سارے فالوور ساݙی فیملی ہے، گھر the family ہے، جنہاں ساݙی ڳالھ پہنچائی ہے۔ ساکوں، اساں ہک ہک فالوور دا مطلب کہ انہاں کوں، انہاں دے احسان مند ہیں، انہاں دا شکریہ ادا کرینے ہیں۔